واجہ اوس رضی اللہ عنہ فرمائنی، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائن، من غسل واغتسل وغدا وابتكر، و دگہ لفظے استیں وبكر وابتكر، ودنا من الإمام ولم يلغو، كان له بكل خطوة عمل سنة صيامها وقيامها۔ حدیث ہستیں سنن نسائی توکا و دگہ کتابانی تہا ہم ہستیں، صحیح حدیثے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائن کہ ہر کسا کہ، من غسل واغتسل، ہر کسا کہ غسل کو، شری سرا غسل کو، شر جان ششت۔ ادا یک معنی ہمش کنا علماء گوشن کہ جانی ششت و سری ششت، اے دوئیں معنی انت۔ یا کہ وتی جان ششت و وتی جنین جان شودگی پرمات۔ اے درستیں معنی اش توکا کاینت۔ وغدا وابتكر، اور ماہلہ شت، سک ماہلہ شت۔ ودنا من الإمام، اور امام نزدیکا نشت، امام نزدیکا نشت۔ ولم يلغو، اور پدا شیں کاری نکتی کہ آئی خطبہ ثواب اجر زوال با، مثلاً یکے گپ نہ چاہے دگہ، مشغول نبی خطبہ ٹیما۔ كان له بكل خطوة عمل سنة صيامها وقيامها۔ تو آئی گڑا ہر خطوہ، ہر گامے کہ جنت، آ مسیت واسطہ اتکا، آئی ہر گامے سرا اللہ رب العالمین آئی سال صیام اور قیام روچگ و قیام تہجد، قیام اللیل، شپ نماز، آئی اجر ثواب رسی ہر گام آئی۔ تو اے عظیم حدیث من برات و عزیزاں، اے بلاہیں اجراں ما شما وترا بایدیں محروم مکنیں۔